بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم اساں موجود ہیں مدینۃ الاولیاء ملتان شریف۔ اڄ ہائی کورٹ بار دے الیکشن 2025 دی اڄ ووٹنگ دا جیڑھا سلسلہ ہے، اوندے بارے چ اگر ڳالھ کیتی ونڄے تاں ایں ٹائم پورے ہائی کورٹ دے سامݨے بالکل میلہ سجا ہویا ہے۔ پورے سرائیکی وسیب توں وکلا حضرات جیڑھے ایں ٹائم اتھاں شامل ہن اور یقین منو، تساں ݙیکھ سڳدے ہو، میرا کیمرہ مین اگر تہاکوں ݙکھا سڳے تاں بڑا خوبصورت ایں ٹائم سماں ہے اور ہک میلے دی طرح میلہ سجا ہویا ہے پورے وسیب دے توں۔ اچھا، مختلف لوگ اپݨی اپݨی کوشش کریندے پئے، ݙیہدے ہیں کہ اڄ کیڑھا خوش نصیب کینڈیڈیٹ ہوسی جیڑھا کامیابی والے پاسے ویسی۔ تاں اڄ اساں کجھ لوگاں نال گفتگو بھی کریسوں، انہاں دے کول بھی ڄاݨسوں کہ کیا لڳدا ہے، کیا پوزیشن ہے، کیونکہ ہر کینڈیڈیٹ اپݨی اپݨی کوشش کریندا پیا ہے اور ہر کینڈیڈیٹ جیڑھا ہے او اڄ بڑھ چڑھ تے اپݨی کوشش والے پاسے۔ تاں شام کوں پتہ لڳسی کہ کیڑھا خوش نصیب ہے جیڑھا جیت والے پاسے ویندا پیا ہے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ جی، کیا حال چال ہے؟ اللہ کا شکر ہے سر، آپ سنائیں۔ جی، کیا لڳدا ہے اڄ ماشاءاللہ الیکشن جیویں کہ 2025، 2026 ہائی کورٹ دا الیکشن ہے، تے کیا محسوس کریندے پئے وے؟ ماشاءاللہ کافی جوش خروش ہے، تمام شہراں دے، ملتان دے گرد و نواح توں لوگ آئے ہوئے نے ووٹ ݙیوݨ واسطے۔ کافی کراؤڈ ہے پیا، بڑی محنت کیتی ویندی پئی ہے، کینڈیڈیٹس دی طرفوں بڑی کوشش کریندے پئے۔ انشاءاللہ اللہ پاک کامیابی ݙیسن تے اپݨے کینڈیڈیٹس کوں سارے سپورٹ کریندے پئے۔ انشاءاللہ اللہ پاک اپݨے کینڈیڈیٹ کوں ہر شخص جیڑھا ہے سپورٹ کریندا پیا ہے۔ تاں میں بیک سائیڈ دا منظر ݙکھاوݨا چاہساں کہ ایں ٹائم تساں اے بالکل اساں جیڑھا ہے ایں ٹائم ہائی کورٹ دا جیڑھا مین چوک ہے اتھاں اساں موجود ہیں اور تساں ݙیکھ سڳدے وے کہ ٹریفک والے پاسوں یا باقی ݙیکھ سڳدے وے کہ ہر کینڈیڈیٹ دے جیڑھا ہے پینافلیکس بھی اتھاں آویزاں ہن اور اڄ جیڑھا ہے ہر کینڈیڈیٹ اپݨی اپݨی کوشش کریندا پیا ہے۔ تاں ݙیہدے ہیں کہ کیڑھا خوش نصیب ہے جیڑھا اڄ دی جیت دا سہرا جیندے ڳل وچ ہوسی۔ تاں میرا کیمرہ مین ݙکھا سڳے تے جیڑھی سائیڈ تے ووٹنگ دا سلسلہ جاری ہے، جیڑھی سائیڈ تے کیمپ لڳے ہوئے، تاں اے تساں ݙیکھ سڳدے وے کہ اوں سائیڈ تے وی کتنا ہک رش ہے۔ اے بالکل اساں ہائی کورٹ دے بالکل فرنٹ گیٹ تے اساں موجود کھڑے ہیں اور تساں ݙیکھ سڳدے وے کہ ایں ٹائم اتھاں کتنا ہک رش ہے اور یعنی کثیر تعداد دے وچ وکلا جیڑھے ہن، او اپݨے اپݨے کینڈیڈیٹاں کوں ووٹ پیندے پئن۔ ووٹ اور سپورٹ دا جیڑھا سلسلہ ہے، او جاری و ساری ہے۔ اے تساں ݙیکھ سڳدے وے۔ تساں ناظرین رہسو ساݙے نال نال، تاں اساں تہاکوں لمحہ بہ لمحہ ہائی کورٹ دے الیکشن دے حوالے دے نال تہاکوں اپڈیٹ ݙیندے رہسوں۔ تساں جڑے رہسو ساݙے۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم اساں موجود ہیں مدینۃ الاولیاء ملتان شریف اور اڄ اگر ڳالھ کیتی ونڄے تاں ہائی کورٹ ملتان دے الیکشن جیڑھے ہن، ان دی ووٹنگ دا سلسلہ جاری و ساری ہے۔ ایں ٹائم ووٹنگ تھیندی پئی ہے اور ساݙے نال ایں ٹائم سینئر صحافی ماہر عمران صاحب ساݙے نال موجود ہن۔ آپ دے کول ڄاݨسوں کہ کیا مقابلہ کیویں نظر آندا پیا ہے اور کیونکہ ہمیشہ توں میڈیا نے، صحافت نے، مطلب اوندے تے تجزیے بھی پیش کیتے ہن اور تہاݙی جیڑھی ہک گہری نظر ہوندی ہے، ڈسٹرکٹ بار دی ڳالھ کروں یا ہائی کورٹ بار دی ڳالھ کروں، تاں جی عمران بھائی، کیویں ݙیہدے پئے وے اڄ دے الیکشن کوں؟ رضوان بھائی، ٻہوں شکریہ، تساں میکوں کیتا ہے۔ ہائی کورٹ دے الیکشن تاں ہک انہاں دی خوبصورتی اے ہے کہ ہر سال اے تھیندے ہن۔ تساں اے ݙٹھوسے کہ پاکستان دے الیکشن جیڑھے ہن، پنجاب دے جیڑھے الیکشن ہن، اوور آل انہاں اچ تاں ڈیلے تھی سڳدا ہے۔ انہاں اچ تاں اساں ݙٹھا مارشل لا رہی ہے، ہر دور دے وچ ہائی کورٹ دا الیکشن ہک ݙیہاڑے اتے تلے نہیں تھیا۔ تے ہائی کورٹ دے الیکشن ہمیشہ جیڑھے فروری دے سیکنڈ لاسٹ ویک دے وچ ہوندے، لاسٹ، اڄ جیویں تھیندے پئن۔ تے ہائی کورٹ ملتان بار دی اساں ڳالھ کروں تاں پاکستان دی تریجھی وݙی بار ہے اور ایندے چ اتنی زیادہ تعداد ہے، 12,713 ووٹرز، وکلا اڄ اپݨے حق رائے دے استعمال کریندے پئن۔ تے پنج نشستاں تے مجموعی طور تے 13 امیدوار جیڑھے ہن آپس وچ مد مقابل ہن۔ اور خوبصورتی ہک ٻئی تہاکوں ملتان بار دی ݙساں کہ ملتان بار دے کوئی 38 تحصیل تے ڈسٹرکٹ بارز ہن۔ اے ݙیکھو کہ فرسٹ ٹائم بکھر دے ووٹرز، وکلا وی اتھے اس دفعہ ووٹ جیڑھے ہن کاسٹ کریندے پئن۔ ایندے توں پہلے کݙاہݨ انج نہیں تھیا کہ بکھر والے ایݙے آئے ہوون۔ کانسٹیٹیوشن چینج تھئی ہے تے اتھوں جیڑھے لاہور، اے پہلے بکھر دے ووٹرز وکلا ہوندے ہن، ہݨ او ملتان آ ڳئے ہن۔ ایندے علاوہ تساں رجحان ݙیکھو، ڈی جی خان ݙیکھو، تے سب توں وݙی ڳالھ جیڑھی اڄ ݙیہدے پئے ہیں کہ ٻاہر دے علاقیاں دے وچوں ساکوں راجن پور دے وکلا نظر آندے پئن، ساکوں اڄ بکھر رجحان تک دے کتنا دور، یعنی 8، 8، 10، 10 کلومیٹر طے کر تے سفر، او اتھے پہنچدے پئن ووٹ کاسٹ۔ ایندا مقصد اے ہے کہ وکلا اڄ ہک تاں ووٹنگ جیڑھی شرح ہوسی ووٹ کاسٹ کرݨ دی، اوندے چ اضافہ ہوسی نظر آندا پیا ہے۔ باقی امیدواراں دی اے کہ صدارت دی نشست تے اظہر خان مغل تے چوہدری عمر حیات دے درمیان ہک کانٹے دار مقابلہ ہے۔ ایندے توں پہلے ہک ٹائم ہائی، اساں ݙٹھا ہائی کہ شروع وچ چوہدری عمر حیات جیڑھے ہن او مد مقابل ہن، اور آخری 3 مہینیاں دے وچ اظہر مغل نے اپݨے ووٹ دا، اپݨا پریزیڈنٹ لڑݨ دا اعلان کیتا۔ شروع وچ چوہدری عمر دے مقابلے کوئی کون ہئی، او صرف چوہدری عمر ہی نظر آندا پئے۔ اوندے بعد اظہر مغل 2 مہینے دی محنت کر تے سارے اساں رائے لوکاں کول گھندے، ݙیہدے کھڑے ہاسے، سارے آہدے ہن اظہر مغل بݨ ویسی۔ اوندے بعد ݙو چار ݙینہہ پہلے دی اگر سچویشن ݙسوں تاں ول چوہدری عمر حیات دا جیڑھا ہے، دوبارہ لوکاں نے او کیتا کہ چوہدری عمر حیات۔ اڄ اگر ݙیہدے پئے تاں میں اس ٹائم تہاکوں کجھ نہیں ݙس سڳدا، کیونکہ بڑا ٹف تے کانٹے دار مقابلہ ہے۔ میں اے سمجھنا کہ جیڑھا امیدوار زیادہ ووٹ ٻاہر والے شہراں چوں گھن اتھے سݙا تے ووٹ کاسٹ کروا گھنسی، او کامیاب تھی ویسی۔ اچھا مہر صاحب، ݙو توں ترے بڑے اہم سوال کریساں کہ جیویں تساں ڳالھ کریندے پئے وے کہ ایں سال ساکوں 2025 دے وچ راجن پور، روجھان، ڈیرہ غازی خان اور دیگر شہراں توں پراپر طور تے وکلا جیڑھے ہن او ووٹ کاسٹ کرݨ واسطے آئے۔ تساں کیا سمجھدے ہو کہ ایں توں پہلے کوئی وی کینڈیڈیٹ یا کہیں الیکشن دے وچ پورے سرائیکی وسیب دے لوکاں نے ملتان وچ ووٹ کاسٹ نہیں کیتا؟ ݙیکھو، ضرور کاسٹ کریندے ہن، جیڑھے بارز دے صدر سیکرٹری ہن یا ٻہوں سٹرانگ گروپ ہوندے ہن نا، صرف اتنے لوگ آندے ہن، عام ووٹر جیڑھا ہے، عام وکیل اتھوں نہیں آندا۔ اڄ ساکوں گروپاں توں ہٹ تے عام وکیل وی نظر آندا پیا ہے، اور شرح ݙیکھو 100 فیصد وچ 33 پرسنٹ تک، 26 پرسنٹ کہیں لے، 28 پرسنٹ کہیں سال، یعنی کہ ہر 100 ووٹر وچوں 30 ووٹر آ تے ووٹ کاسٹ کر ویندے ہن۔ تے اس دفعہ اساں ݙیہدے پئے کہ ووٹ کاسٹنگ دی جیڑھی تعداد ہے، اوہی زیادہ ہے تے لوگ نکلے ہی زیادہ ہن۔ اچھا، ݙوجھی اے ہے کہ ملتان بار دی اگر تساں ڳالھ کریندے پئے وے، جنرل سیکرٹری دی نشست تے صفدر سرسانہ سیال ہے تے نال محمد علی صدیقی ہے، انہاں دے درمیان کانٹے دار مقابلہ ہے، بڑے تگڑے جوڑ ہن۔ تے اے تاں ہݨ شام ویلے پتہ لڳسی کہ جیت دا سہرا کیندے سر سجدا ہے، لیکن آبزرویشن دی اگر ڳالھ کریسو تاں ایں ٹائم تک صفدر سرسانہ سیال ساکوں اتے تھوڑا جیہاں نظر آندا پیا ہے۔ بالکل، جیویں کہ مہر صاحب تساں ڳالھ کردے پئے۔ اچھا مہر صاحب، ہک طرفوں تاں اساں ݙیہدے پئے کہ جیویں کہ ملتان ہائی کورٹ بار دے جیڑھے الیکشن ہن، او انہاں دا سلسلہ جاری و ساری ہے۔ ݙوجھے طرفوں اساں ݙیہدے پئے کہ پچھلے 5 سالاں توں جیڑھے لا کریندے پئے نوجوان، انہاں دے پیپراں دے وچ انہاں دے مطلب ہے کہ انہاں واسطے بڑی ساری مشکلات دا سامݨا ہے۔ اور میں ݙٹھا کہ اگر ڈسٹرکٹ بار دی ڳالھ کیتی ونڄے یا ہائی کورٹ بار دی ڳالھ کیتی ونڄے تاں اتھوں کوئی وی ایسی مثبت آواز نہیں بلند تھئی کہ نوجواناں دے مطلب ہے کہ پراپر طور تے پیپر ہوون، تاکہ انہاں واسطے اساں نوجوان جیڑھے ہن انہاں کوں زیادہ توں زیادہ اساں ہائی کورٹ اور ڈسٹرکٹ بار دے وچ انہاں کوں موقع ݙیوں۔ رضوان بھائی، بڑا اہم سوال، تساں بڑی اہم چیز کوں ہائی لائٹ کیتا ہے، اور یقین کرو اگر سارے ایویں ہائی لائٹ کرݨ پئے ونڄن، اس ٹائم 13,000 جیڑھے نویں سٹوڈنٹس ہن جنہاں دے 7-8 سال توں داخلے رکے پئے ہن تے او سپریم کورٹ ہی کیس ڳیا ہے تے بڑے مسئلے مسائل ہن۔ اچھا، ایں بار دی تساں ڳالھ کیتی ہے آواز اٹھاوݨ دی۔ ݙیکھو کہ سابق جیڑھا اتھوں چیف جسٹس لاہور ہائی کورٹ ہے قاسم خان، ساݙی بار دا ممبر ہے، ووٹر ممبر ہے۔ سابق گورنر پنجاب رفیق رجوانہ، او ہی ساݙی بار دا ووٹر ممبر ہے۔ تساں شخصیات دی ڳالھ کریسو تاں عثمان بزدار، سابق وزیر اعلیٰ پنجاب، او ہی ساݙا ووٹر ممبر ہے۔ ایندے علاوہ ایں ملتان بار نے ایسے ایسے شاہکار ووٹرز ممبر جیڑھے لائرز ہن، او پیدا کیتے ہن، جنہاں ملک دی باگ ڈور ہی سنبھالی ہے، اوندے نال ایں جنوبی پنجاب دی آواز ہی بلند کیتی ہے۔ تے چاہیدا ہے ساݙے خطے دا علیحدہ ہائی کورٹ، علیحدہ جنوبی پنجاب، جیویں ٻالاں دے مسئلے مسائل ہن، جنہاں کوں سٹوڈنٹس 13-15 سال توں جیڑھے ہن، او دھکے کھاندے ودن، انہاں کوں انہاں دے نی ووٹ پورے کریندے پئے، ووٹ انہاں دے نی امتحانات ملتوی ہوندے پئن۔ اے سارے جے تائیں سارے مل تے آواز نہ اجاگر کریسن، اے ساݙا خطہ ایویں محرومیاں دا شکار آسی۔ بہرحال لائرز تے صحافی، اے ݙو ایسی تنظیم ہن، او ہر دور دے وچ، چاہے او مارشل لا دا دور ہووے، چاہے جتنا ہی سنگین کیوں نہ ہووے، کہیں غریب دی آواز اگر بݨدن تاں اے ݙو طبقات بݨدن۔ اور اگر ملک دے اتے اگر کوئی ایہو جہی ضرورت ہوندی ہے تاں سب توں زیادہ تحریکاں انہاں ݙو طبقات دیاں جیڑھیاں ہن او سامݨے آندیاں ہن۔ اے ٻہوں اہم سوسائٹی ہے، جیویں تساں وے، جیویں اے لائرز کمیونٹی ہے، اگر اے مل تے اپݨی صحیح طریقے نال آواز اٹھاون تاں جیڑھے مسائل دی ڳالھ۔